بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچی ما چاریں انشاءاللہ تعالی سورۃ البقرہ 26می آیت ءَ چہ بگر لے 29می آیت تک انشاءاللہ تعالی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها. بے شک اللہ لج نہ کن اے کہ بیان بکن مکسکے مثال ءَ یا چہ اشی ءَ کمتریں چیزے ءَ۔ وہدے کہ اللہ پاک ءَ ظاہریں و روشنائیں دلیلاں قرآن معجزہ بیگ ثابت کت، گڑا کافراں اے مخالفت پہ دگہ وڑے ءَ کو کہ اگاں اے اللہ ءِ کلام بہ بیتیں، گڑا ایشی تہا اے پیمیں کسانیں و بے شرپیں چیزانی مثال مان نہ بیت۔ گڑا اللہ پاک ءَ فرمان کت کہ یک ہبرے سمجھائینگ ءِ ظاہر کنگ ءِ ہاترا اے پیمیں مثالانی بیان کنگ ءَ ہچ مشکل نیست و ایشانی بیان کنگ ءِ تہا لج و حیا ہوں نہ لوٹی۔ و فوقها ءِ تفسیر دوئیں بیت کناں کہ چہ مکسک ءَ کمتریں چیزے یا مستریں چیزے۔ بیان کنگ ءَ اللہ لج نہ کن۔ فوق کمتریں و مستریں دوئینانی واسطہ گوشگ بی۔ فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم، وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. نی ہما مردماں کہ یقین اش ہست، نی آ زاناں کہ اے پہ حقیں چہ آیانی پروردگار ءِ نیمگ ءَ۔ و ہما کہ کافر بتگاں، نی آ گوشنت کہ چے لوٹتا اللہ ءَ پہ اے مثال بیان کنگ ءَ۔ گمراہ کنت پہ اشی ءَ بازینے و پہ راہ ءَ کاریت چہ اشی ءَ بازینے و گمراہ نہ کنت پہ اشی ءَ بغیر نافرماناں۔ بزاں چہ اے پیمیں مثالانی بیان کنگ ءَ اے پیمیں بے وڑیں شک ہما مردمانی دلانی تہا پیدا بی کہ آیانی دل و دماغانی سمجھگ ءِ طاقت چہ آیانی بازیں کفر و نافرمانیانی سبب ءَ ہلاس بوتا۔ مومنانی دل چو کہ پاک و صاف اَں، پمیشا آیانی دلانی تہا اے وڑیں شک و شبہ نیست۔ الذين ينقضون عهد الله من بعد ميثاقه. ہما کہ پروشنت گوں اللہ ءَ کتگیں قول و قراراں رند چہ آئی ءِ محکم کنگ ءَ۔ مفسرینانی صحیح تریں گپ اے بابت ءَ ہمش انت کہ چہ اے قول و قراراں ہما قول و قرار مراد انت کہ اللہ ءَ چہ دراہیں انساناں گپتگ، چہ آیانی پشت ءَ عالم ارواح ءِ تہا کہ ایوکا ہمائی ءِ بندگی ءَ بکننت و گوں آئی ءَ ہچ کس ءَ شریدار مہ بنائیننت و آئی ءِ الوہیت و ربوبیت ءِ سرا پورا یقین بدارنت، بلے مشرکاں اے قول و قرار پروشت۔ ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون. و پروشنت ہما چیزا کہ اللہ ءَ آئی ءِ ہور کنگ ءِ حکم داتگ و خرابکاری کننت زمین ءِ تہا، ہمش انت نقصان وروک۔ چہ ایشی ءَ مراد صلہ رحمی و سیاد وارثی ءِ دارگ انت، بزاں آ ایشی ءَ نداراں۔ كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم. چی وڑا شما کفر کنت گوں اللہ ءَ، حالانکہ شما مردگ ات، نی آئی ءَ شمارا زندگ کو، پدا شمارا کشیت، پدا شمارا زندگ کن۔ بزاں شما ہچ نہ بتگے، آئی ءَ شمارا زندگی دات، چہ دومی زندگ کنگ ءَ، چہ قبراں پاد کنگ ءَ مراد انت۔ ثم إليه ترجعون۔ پدا شما ہمائی نیمگا راہ دیگ بئے۔ هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات۔ ہما انت آ ذات کہ پہ شما بنائینتگ انت ہرچی کہ زمین ءِ تہا ہست دراہ۔ پدا متوجہ بیت آسمان ءِ نیمگ ءَ، گڑا برابرے کتنت آ ہپت آسمان۔ بزاں آسمان ءَ ہپت کتاں۔ وهو بكل شيء عليم۔ و آ ہر چیز ءَ شرتر زانوکیں۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.